Mehr klinken die alten Kontrast zur Psychologie eines Psychopathen sich völlig untypisch. Psychopathen sind unfähig, mit anderen Mitgefühl. Andere Baustelle, Bruder. اليوم يوم الجمعة، عندي موعد ساعة 9، فزيت ساعة 10، لقيت منبه طافي وحدة. معروف شنو اسوي، اخابرها لو خلي تولي. هي هم ضربتني بوري، ولا ما تصدق اسأل نوري وتقول لي شنو اسوي. ريم وداليا كانوا يمي، واني هسه قاعد سايق مخدة ومتقاعد، اسمع بس اغاني سعد الحلي ونظم غزالي. شنو اقولها اني هسه ومرت ساعة وهي من نظرة؟ شلون انت تواعد وحدة بالنت وتقول حلوة، متواعد ساعة 9 تقعد لي ساعة 10؟ شلون انت تواعد وحدة بالنت وتقول حلوة، متواعد ساعة 9 تقعد لي ساعة 10؟ رحت لقيتها قاعدة الآنسة وكلش ضايجة، وتقول لي هاي وينك؟ صار لي ساعة بس انتظرك، واني لو ما احبك كان عفتك بس ما خنتك. وهي قاعدة تحكي ولا شوية تقعد تبكي، واني بالي يمها بس افكر بوحدة ثانية. ما اعرف شلون شنو اقولها، اريد بس اخلص منها. شورطني وعرفني عليها، لسانها اطول من ايديها، مكياج حاطة كيلو بدونه هي. شلون انت تواعد وحدة بالنت وتقول حلوة، متواعد ساعة 9 تقعد.